ایراز منای یک زیرش پلوی روزگارین درست بکنیم. رستورانداری ها اگر زیرش پلوتون خوشمزه نبوده ایم این کلیپی تا آخر چشم بکنی ضرر یک نی. مرغ هم فقط با نمک و فلفل و زهرچوبه طعم دارش بکن. زعفرون هم سه عطر و طعمش اضافه بکن. اگر تا زعفرونت خوش رنگ و خوش طعم ببی این دیشو دم کن. خب زعفرونی که اضافت که انسه یک ساعت یخچال تا ولم جا بفتی ده چمسه اصلی کار